مالڪ سائين، توکي منهنجي ربن جي پارت ٿي. منهنجي ته سڄي زندگي ڏکن ۽ سورن ۾ گذري وئي. ربن جي زندگي سکن ۾ گذرندي هئي. پر منهنجي هتي اچڻ کان پوء منهنجي ڪري ربن به سورن ۾ اچي ويو آهي. اي منهنجا مالڪ! منهنجي ربن کي ظالمن سان وڙهڻ جي طاقت ڏجان ته جيئن انهن کي پنهنجي انجام تائين پهچائي سگهي. بيشڪ تون رحيم آهين، تون ئي رحم ڪرڻ وارو آهين. اي منهنجا مالڪ! تون رحم ڪجان. آمين. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.